Oui, Khawti, on a été coupé. J'ai un souci de téléphone encore. Je ne peux pas faire des vidéos plus de 10 minutes. Donc, je vais vous faire une série de vidéos de une dizaine de minutes à peu près. Donc, quand on سمعوا باللي هاد الاوروبيين les asiatiques et tout سمعوا باللي كاين دوله جديده اسلام حضاره دين لغه ثقافه جديده qui est en train de grandir من شبه الجزيره العربيه et qui est en expansionnisme يعني en expansion permanente. بداو يوجدوا روحهم la preuve les croisades من بعد les croisades وعلاه يعني كاع الممالك الاوروبيه اتحدوا وتفاهموا مالغري اللي كانوا ديجا حروب بيناتهم وما ماشي متفاهمين بصح لينمي دو مون انمي كيما يقول لكم لينمي دو مون امي اي مون انمي ولاو الممالك الاوروبيه اتحدوا باش يهلكوا ويطيحوا الحضاره الاسلاميه الجديده هذه اللي خرجت ça marche qui a commencé à prendre de l'ampleur et de la puissance. حنا شبه الجزيره العربيه حنايا في شمال افريقيا le Maghreb arabe actuel. On n'était pas en reste. كانوا عندنا يعني quelques zones عندنا في بلادنا وين il y avait des Espagnols داروا des enclaves, des Français داروا des enclaves. يعني كانت لا تيغ تاعنا كيما يقول لكم النص بين اوروبا c'était la porte de l'Europe. La preuve que العرب والمسلمين والامازيغ ont utilisé جبل طارق باش هجموا على اوروبا parce que c'était très difficile de le faire de l'autre côté من جهه les Balkans ومن جهه la chaîne des Alpes راكم تعرفوها. دونك استعملنا جبل طارق باش هجمنا على اوروبا ولا اسبانيا في هذاك الوقت. دونك خافوا قال لك لو كان les Européens anticipent où ils installent des bases où ils installent des châteaux forts ou des fortifications في شمال افريقيا يقدروا à terme يهلكونا. Donc ils étaient obligés de partir à la conquête du Maghreb arabe parce que c'était une terre prometteuse ou une terre qui pouvait faire tampon بين شبه الجزيرة العربية وأوروبا اللي كانت une menace في هذاك الوقت. لازم النادم يفهم هذه النقاط هذو. دونك جاو عندنا كي جاو هاد المسلمين لقاو لا غين الكاهنة en traduction intégrale la prêtresse الكاهنة هذه اللي كانت الملكة c'était la reine ماشي كاع تاع لي بربر ما يغلطوكمش نتاع التوارك c'était la reine تاع التوارك c'est-à-dire les berbères du sud algérien اللي كانوا بايان كانوا يعبدوا هما كانوا يعبدوا l'étoile du sud ويعبدوا النار واشياء واحده اخرى ça marche surtout l'étoile du sud. donc الكاهنة هي بالاخص il y avait d'autres tribus اللي رفضوا السلاح contre هاد العرب المسلمين. الكاهنة هي qui était la tête pensante et la première يعني force qui a essayé de contrer le musulman. Il y a eu différentes campagnes ما دخلوش ضربة واحدة parce que ils ont eu كيما يقول لكم une contre-offensive farouche de la part des Touaregs في هذاك الوقت. donc المسلمين خدموا sur أعوام شحال من différentes années ou différentes campagnes. en fin de compte ils ont réussi قتلوا الكاهنة وهلكوا لها طيحوا لها l'armée تاعها. d'où وعلاه التوارق ont été reclus وطبعوا وهبطوا naturellement au fin fond du désert parce que leur terre était jusque carrément حتى l'actuel تقدروا تقولوا l'actuel بسكرة يعني jusqu'à la frontière tunisienne quasiment. كي جاو المسلمين وهلكوا لهم وطاح الجيش هذاك était obligé de reculer, d'accord, يعني de se replier au fin fond du désert. دخلوا في الديزير qui maîtrisait, qui connaissait les chemins تاعو منا هبطوا. c'est-à-dire c'est pour ça تلقاو هذاك la zone tampon le grand désert algérien qui fait office de mur naturel بين العرب المسلمين هاد les nouveaux conquérants والتوارق. بصح les tribus تاع النور الشاوية والقبائل ne sont pas révoltés autant que l'armée تاع الكاهنة في هذاك الوقت. donc il y avait une forme d'acceptation par la puissance. كيفاش كانوا يديروا العرب يتنفوي مرسول يقول لك راكم شفتوا الرسالة اسلم تسلم يروح للحاكم ما تسلمش على بالك واش كاين كيسكي تاتون ديغيير. دونك الناس هذوما
les nouveaux berbéristes يقولوا لي وي راك تشوف tu es en train de dire que les Arabes ont fait une invasion. De toute façon, لو كان ماشي العرب جاو، لو كان جاو اسبانيول ولا جاو لي فرونسي ولا جاو كاريمون لي كروازي، ولو كان لي كروازي طاحوا عندنا وسكنوا، لو كان رانا كاع مسيح ليومنا هذا وارضنا راهي ارض صليبيه كما كانت واحد الوقت. تادو لو كان يسو سخي انستالي ديفينيتيفمون. دوكا قابل انت تولي مسيحي وتاكل حلوف وتشرب شرابه طابل نو، حنا مسلمين والحمد لله ومزيان اللي جاو المسلمين هذوما العرب المسلمين هذو عندنا. دونك فو se mettre d'accord et être d'accord. Donc قلت لكم les tribus شاوي و les tribus قبايل si on peut dire ومزابيت في هذاك الوقت كي شافوا لارمي تاع الكهنه طاحت شغل ils ont posé les armes acceptaو هاد الديانه الجديده وهاد الثقافه الجديده. Ça c'est très bien passé. يعني il y a eu un mélange، ما نقدرش نقول une assimilation parce que الثقافه البربريه والثقافه الامازيغيه قعدت. لو كان العرب نيتهم يديروا une pacification كما دارت فرنسا ولا كما داروا اجناس واحد اخرين دون دوطخ بيي، يفاسي لك اللغه كاع يمنعها لك في هذاك الوقت، يقول لك تهضر اللغه البربريه ولا دير لي ريتوال تاعك يعني تاع الثقافه تاعك ولا لي تراديسيون تاعك نحيك. خلاوهم دون لا بوليتيك تاع الخلافه في هذاك الوقت. احنا في ان بون مومون يافي كما يقول لكم خلافه مليحه، سو كانوا خلفاء واحد اخرين سيتي دي تيرون يهلكك ما يخليلكش كاع الوقت تنفس. الخلفاء اللي كانوا في هذاك الوقت تاع الفتوحات في المغرب العربي سيتي دي بون بيرسون. دوك يخليك دير لي تراديسيون تاعك، تلبس حوايجك، تهضر لغتك وتكمل في لي تراديسيون تاعك سون بروبليم. لا بروف خلاو المغول والتتار في لي تراديسيون تاعهم وخلاو لي شينوا في لي تراديسيون تاعهم. ميم الهند لو نور تاع الهند اكتوال باكستان اللي كان مسلم خلاوهم في الثقافه والديانات تاعهم. لا بروف العرب والمسلمين اللي كانوا اللي فتحوا الهند كي لحقوا لقاو 1200 ريليجيون، ما قتلوا الناس ما قمعوا الناس ما والو، خلاوهم اسلم تسلم، ماكش حاب تسلم تخلص ان امبو والله يسهل عليك. اذا كنت من اهل الكتاب مسيحي ولا يهودي طبق دينك يا با بروبليم، تو باي ان بوتيت امبو وتكمل في التجاره ولا بروسبيريتي لو بلو نورمال دو موند. داكور دونك يافي اون بوكو دو توليرونس بارابور ليبوك هذيك اللي كانت صعيبه بزاف. ما تنساوش خوتي يافي با دو توليرونس هذاك الوقت، لونو دروا دو لوم الصحافه منا يدخل عليك يهلكك يمسحك. داكور دونك لازم بنادم يرجع الاشياء في دون لور كونتكست. ومالاتيك البربر لي بربر الامازيغ وانا منهم عاشوا اون بارفيت هارموني مع العرب المسلمين هادو جدد. اليد في اليد فتحوا الاندلس، اليد في اليد حاربوا قاوموا الصليبيين. يعني يا با يو دو بروبليم بوندون دي سيكل حتى جات فرنسا واش قررت فرنسا كي لحقت صابت باللي في الجزائر هذه لا نوفيل تير كونكيز. يا ميم دي زيكري بين الماريشال qui a pacifié الجزائر ونابليون وين lui explique la situation. Le fameux écrit où il dit aujourd'hui nous avons fait tomber l'Algérie, cette terre qui se nomme l'Algérie. Donc à nous toute l'Europe, à nous toute l'Afrique, c'est la porte de l'Afrique. ومن بينها المقال الآخر اللي قالوا nous avons trouvé différentes tribus au sein de cette nation Algérie. Donc nous allons travailler dans un plan de séparation de ces nations, c'est-à-dire c'était voulu. فرنسا هي اللي خلقت la zizanie بين les tribus berbères eux-mêmes. حتى ولا واحد الوقت ولد الشاوي ولا ما يحملش القبائلي والقبائلي ما ولاش يحمل الشاوي مثلا، وبين العرب اللي كانوا معظمهم مستالين سورتو في الويست الجيريا.